أفضل خليخا بتصنعتك دورك متائخا زائري ترانا كنتي بحري كمول زري نعقا تفري اصبح انتبو ملحق ملازبو تحسس سلمي لو مخمت مالي أمينة أمينة مريدو نعقا حيزة سينة أمينة أمينة مريدو نعقا حيزة سينة السنة اللي أفضل خليخا بصنعتك دورك متائخا زعيري ترانا كنتي زحري أمور الزري نعقا تفري نصبح انتبو بالحق ولا قبو تحسس سلمي لو مخمت مالي أمينة أمينة مريدو نعقا حيزة is that Ethiopia must confirm that the Boundary Commission decision is final and legally binding and زور حجي الجرس تبلك أمسي على حجي تقرأي كيد كابلها أبي أنا أمريكا دلو تقرأي كيد كابلها وما حسابك كو تقرأي كيد دلو من فاسكا تقرأي أتكالك أمريكا زر ምን አሉ? የተረጋገጠ ነው የምነግራችሁ። ፋኖች ምን አሉ? የፋኖ ሰዎች ሲጠየቁ ጥሪ ተደርጎላቸዋል ልትመጡ ነው ወይ? 7 ቀን ጥሪ መንግስት አራዝመነዋል አሉ። ፋኖች ምን አሉ? እጅ ለመስጠት ወደ መንግስት ሄደን መንግስት አጣን አሉ። سلام تخطاتلتنا الشانل كما يكنيكم كما تكونوا سنة كتكونوا نوترو من يوتيو كم وترو نخلنا تتكمن أقد سنزبلكو حبريتا هيزا خنزمت لو مدما فليز بلن نخلنا كمهرنا كنكحنا حبريتا كبرنا زخيل زبلكو كاب استفل عليهم من شتات تبقس حبريتا هيزلكو متي اللغو لو من ريو مارستي ملغتي كاب حد كاب استفل عليه دم بتعامو مخنياتو دم بتعامو بزوان زي دم بتعامو نيرترا مالتيو مسنا أمريكا من لواتنا استراتيجي exactly انت عين استراتيجي تمالا تنبيهلكم نيره لو مدما الديتيل ويكاتهم اكيد دست ميشن سناتهم حدا كلتا 3 4 الى موريدهم مزلو كنرينا بحصر زبله ازي دما نتدم بتقومنا ايرترا ابيك غطفيو مس منغس ايرترا زلوم اطعامت امريكا كما يكوني كنرينا مسوتتا حيزو غداي نايدوب بمنجد امريكا زبحال زلو كومون باوروبا حبرت زغبر زلو أبي أوروبا أنا وكيلنا أوروبا حبرت أفتكراي زبالو كم دما ملس بير تراست وهبو حقنا زيبنا كنرينا كنتاتنا يفانو انتاي مسل كنرينا شمقلنا أمونغو جبتن إثيوبيا أنت خيز نبرة بمنجد إثيوبيا حبريتا توهيبلو بمنجد جبت دما كنتاتنا بيجوتو يخيدالو كنرينا سلزي زي تك عندك هون كله معات حلق زلو أرسات عزا غريبة لغلومي أغلق يركم سمعون سبورت كبرنا زي channel أكلنا زي channel كونو نابل كنا يلو معرسي بزي حلمناتهم تاريخناتهم هوتاتناتهم مسكونتاتنا أجنازيبنا كنريسكي let's start with this one شمنو كفال إثيوبيان إيرتران زشفن أخصوم أب منغو هندن مأخلاي بحرن أبزنا برنقدو متأشار سن حرماز ورقن نابوت أب ملأخ استفل لينو ترانقرات كابوت أب مئتاو أخصومو يعني صرحو نيروم أخصوم نابك أي بحرن لعلواي أباين بمبصع حيال حيل بحري أب منغو استفل لي هاقرات أفريكا نوبيا عربي يمن هندي أبزقبر نقدي سلت أنتي كتخون أخ إلوائيو إتهاز أيو قزات مسروموان نقادو كمون مسقبصوان فريساوان النقادو بودب بحري بمتكام ينقد نيرويو زوم كلتا بحرتات بستفلالي أنفت أخصوميان بمتقام ديبلوماسيون نقدومن يسالتون كبز نبرو مستابيانا صانحي زقبرو متحاوري هزبو تساتفو عبي قدب هداسة إثيوبيا دكتور أرقو برها يزاربو بمعرابن بمبراغن ناي نقدي سرحتاتي كايد نيرو ديبلوماسياوي ركباتون بزمن قد تاتزي يكايد نيرو اسكع زي ناي روما هاسياوي جزءات اسكا كونستانتينوبل تبحال نيكوسيا مياوي يكون ببوليتيكاوي يكون من قصاصات ناي بحر من قصاصات شعو اير اي نبرن وانا من قصاص ببحر ينيرو ببحرنا تخايلو ግን زنبروم بر ጉዳይ ኢትዮጵያ ተፈጥሯዊ ሕጋዊ ጉቡኡን ማለት ኢትዮጵያ ሓደ
120 مليون هزبي زلوا عباي هاجريا. اوكي I hope I think تي علامة تردينا عندي حجي تي أجندة ناي بحري لما تاي قاموا لهم زلوا بحر نمركب يكونن انتهي دا وشتاوي صعبت ناي تزبي أب حدا مسمر نممتايو مغنياتو أبز حلف وانون مع التزبي زبل نتي يونيتي ويك حبرت ناي تزبي نمقبار زي قبرو نقر يبلو من كال كل فتنات سلد فشلي نبحر بحدا خوينا نقاصر تاتبل حنتي مزمور يا زلا زا مزمور زيا 110 مليون ديكم 350 مليون ديكم ولكن دي أفضل بحري ويلولاو مريت ناي هاجر كتحسي تدخلون يوم أفضل كنت زدما أمريكاون حجي مرقت يا غير الله ولا قا زربا زك النازي بزيادة من تدفعلو نيرا I think إمارات تدفعلو كم زنبرت بزيادة يوزقول لي حفظوان زي مخنياتو أمريكان إمارات تمساسال مرقت يا بلنن أبكرنا أفريقيا بزوان زي زدما بزيادة في السودان يرقلو قداينا السودان out of control يخيس لزلو نتناي السودان قداي إمارات حوس متنققتها بمهب بغات تخزار بواي كل نيم مخنياتو أب قداينا إسرائيل تحقزهم سلزلا سلازي ويك اتليست مرقتنا تابنا اسرائيل سلت سمام عمزلو شماك روك حيد لونيم جن قداينا السودان out of control خيس لزلو اب اثيوبيا دما بتمساسالي بتدغاغامي نتناي ابي ناي بحر قداي زبل زلو زياده من يدليو من يزغز زلو نتاف دغ بحري بدحري من كم زلو نفلت حجي مستي حجي زلو كنتات دما الاغيبو كالو قدايهم كيف فتحوا اسك ناي قداي ناي فانو كيرانا خلنا أبزي قداي ناي بحري نابي قصهم كخدوهم زلو تي أجندة ناتهم رينا يسلا زلنا يعلفت سنت عمدا ساورا سجو بابيل مندب كاز عالم تقولات عالم سيتا سجو هلاችሁ ነበርኩ ሰውዬ እናንተ ሳሰቡን ቀርታችሁ ሚስ አታመልጡ ዴቨሎፕ ሳታር ቀርታችሁ የሁቲ አማጽያን ሰምተው ኢራኖች ሰምተው ባቢል መንደብ ገብተው ኤውስ በሶስት በአራት ሮኬት ዓለምን ሲጣረጉት የዓለምን ጉሮሮ ሲጣረጉላችሁ አራያና እኔ ከዚህ ተሻግረን ሄደን ባቢል መንደብን በአንድ መተጠቂ ስንዘጋለን ብለን ስናወራ ነበር። ይኸው በአንድ ሮኬት ነው የዘጋው ሁቲ አማጽያን። ቦታው በዓለም ላይ ምን ያህል ስትራቴጂክ እንደሆነ ምን ያህል አስፈላጊ እንደሆነ እኛ ቀይ ባህር ብንገባ ሁሉ ቦታ የምንቆጣጠር እንደው ሰዎች እንደሆነ ይሄ ሁሉ በዓለም ላይ ከኤርትራ ጋር አቺኩተራ ጋር ምናምን ነገር የሚፈጠረው የሚሰራው ስራ በሙሉ ኢትዮጵያ ቀይ ባህር እንዳትገባ መሆኑ ኢትዮጵያ ቀይ ባህር ከገባች ባቢል መንደብን ማዝ እንደምትችል ባቢል እቲ ሕልሚ ይቅፅል ኣብዚ ድማ ዓለም ሙሉእ ንኢትዮጵያ ቀይ ባህር ንኸይትመፅእ ብጣዕሚ ስቃት ዘለዎም ምክንያቱ ኣብ ባቤል መንደብ ተመፂና ንሕና ኦኬ ምናልባት ስቃት ክህልዎም ይኽእል እዩ ምክንያቱ ሓላፍነታውያን ስለዘይኮንኩም ንህዝብኹም ብድሮን ስለተጥፉ ዘለኹም ንህዝብኹም ስለትጭክኑ ንካልእ ህዝቢ እውን ክጭክኑ ከም ትኽእሉ ምናልባት ብኸምኡ ዓይኒ ሪኦም ስቃት ክስምዖም ይኽእል እዩ እወ ዮር ራይት ኣብዚያ ሪጋርድ እዚያ እቲ ቀይ ባህር ግን ሓላፍነታዊት ሃገር ሒዛተላ ንዝኾነት ሃገር ጅሆ ዘይትሕዝ ንዝኾነት ሃገር ደስ ብዝበላ መንገዲ መዳፍዕ ተኩሳ ዋላ እኳ ስትራቴጂክ ዝኾነ ቦታ ወደብ ዓሰብ ሒዛ ትቆፃፅር ካብ ዱሜራ እንታይ ዝበሃል ካብቲ ዱሜራ ዝበሃል ክፋል ናይ ኤርትራ ናብቲ ባቢል መንደብ ዘሎ ኩነታት ከም ድሌት ክትቆፃፀር ትኽእል ኢኻ ኢቭን ንሱ ከለዋ ዝኾነ ይኹን ናይ ስቃት ንዓለም ለኻዊ ንግዲ ይኹን ዝኾነ ይኹን ስቃት ዘይፈጠረት ሃገር እዚ ከዓ ኣብ ዓለም እቲ ዝኸበደ እገዳ ወሪዱላ ከሎ እውን ስነ ስርዓትን ሕግን ሒዙ ዝኸይድ ሃገር እዩ ዘሎ ስለዚ ንዓኻትኩም ምናልባት ስቃት ተሰሚዕና ብኢትዮጵያ ስቃት ክስምዖ ዝኽእል የለን ምክንያቱ ንኢትዮጵያ ተኽሶ የድልየካን እዩ ንኢትዮጵያ ሕማቕ ነገር ወታደራዊ ምንቅስቃስ የድልየካን እዩ ኣሜሪካ ንኣብነት ንኢትዮጵያ ውጋእ የድልያን እዩ እገዳ የድልያን እዩ ምግቢ ጥራይ ጠጠው ምባል እዩ ዘድልያ ረድኤት ጠጠው ምባል ጥራይ ዘድልያ ምክንያቱ ብዘይ ረድኤት ክትነብር ዘይትኽእል ሃገር ስለ ዝኾነት ንበዓል ሕት እኮ ወታደራዊ ኪዳን ኣቑሞም ክቃወሞም ዝመፁ ዘለዉ ረድኤት ቀደም ጠጠው ኣቢሎሞም ከለዉ ብኡ ዘይደኽሙ ህዝቢ ምዃኖም ስለ ዝፈለጡ እዩ ናይ ኢትዮጵያ ግን ስ ቨሪ ሲምፕል ነፍሶም ስለ ዘይፈልጡ ዳ እምበር ንኢትዮጵያ ጌና ኣብ ኩነታት ናይ ትግራይ ከሎ ኣሜሪካ ዝኾነ ነገር ከይገበረት ከላ እቲ ዩኤስኤድ ዝበሃል መግቢ ጠጠው ምስ ኣበለ ኮሎ ጌና እቲ ሃገር ፈርከሽካሽ ክትብል ጀሚራ እያ ሕጂ እውን እንተኾነ ብዘይ መግቢ ናይ ኣሜሪካ ክትከይድ ትኽእል ካብ ኣሜሪካ ካብ ብዘይ መግቢ ናይ ረድኤት ናይ መግቢ ጥራይ ዘይኮነሲ ዘይተዓደን ዕዳ ዘለዋ ድማ እያ ዕዳ ናታ ክትከፍል ኣይኮነሲ ወለድ ናይ ዕዳ ክትከፍል ዘይካለት ሃገር ሒዙ እዩ ዝፈክር ዘሎ እሱ ጥራይ ግን ኣይኮነን ጀነራላቶም ኣይገድፉ ፊልድ ማርሻላቶም ኣይገድፉ ፖለቲከኛታቶም ኣይገድፉ ኣይ ቲንክ እቲ ናይ ምፍካር ናይ ኢትዮጵያ መንግስቲ ኣብ ከመይ ድኽመት ከም ዘሎ ካብዚ ዝህውቱ ዘሎ ዘይኮነ ነዚ ስምዑ ሕጂ ምን አሉ
የተረጋገጠ ነው የምነግራችሁ። ፋኖች ምናሉ የፋኖ ሰዎች ሲጠየቁ ጥሪ ተደርጎላቸዋል ልትመጡ ነው ወይ 7 ቀን ጥሪ መንግስት አራዝመነዋል አሉ። ፋኖች ምናሉ እጅ ለመስጠት ወደ መንግስት ሄደን መንግስት አጣን አሉ። መንግስት የለም የሚቀበለን መንግስት የለም አሉ። አማራ ክልል መንግስት አለ ወይ? ይሄ ቀልድ አይደለም። ይሄን ቋንቋ የምናገረው እጃችን መንግስት ባቀረበልን ጥያቄ መሰረት ለሰላም ስንል የህብረተሰባችን የሀገር ሽማግሌዎች ድምፅ ሰምተን እጅ ለመስጠት ስንሄድ የሚቀበለን መንግስት የለም። እንግዲህ ይሄ ነው በፋኖች በኩል ያለው። መሬት ላይ ያለው መንግስት ማን ነው? ቀበሌ ብልጽግና አለ፣ ብአዴን አለ፣ ቀበሌ ውስጥ ብአዴን ወረዳ ውስጥ አለ። ፋኖ ወታደራት ገለ ዕጡቃት ናይ ትምልሻ ፋኖ ዝበሃል ዘሎ ኣብ ክልል ኣምሓራ ዘሎ ሓይሊ ማለት እዩ። ንሱ እንታይ ገይሩ ይብል ኣሎ ዝተረጋገፀ ሓበሬታ እዩ ድማ ዝብሎ ዘሎ። ንሱ ድማ ገለ ካብቶም ወታደራት ናይ ፋኖ ኢዶም ክብደል እዮም ነቲ በቲ መንግስቲ ዝገበረሎም ፃውዒት ኢድኩም ሃቡ ሰላም ኣውርዱ ገለ ዝበሎም ንዑ ሰሚዕናሲ ኢድና ክንህብ ኢልና ናብ መንግስቲ ምስከድናሲ ዝቕበለና ሰብሲ ኢድና ክንማረኽ ደሊናሲ ዝቕበለና ወይ ከዓ ነቲ ምርኮናትና ዝቕበል ሓይሊ ኢድና ተመሊስና ኢሎም ወታደራት ናይ ፋኖ ይዝብለኩም ዘሎ። ስለዚ ኣይኮነን ፋኖ ተዋጊኡ ከማርኽሲ ነቶም ባዕሎም ክማርኹ ኢሎም ንዝመፁ ተቐቢሉ ንዑ ኢድኩም ኣረክቡ ኢሉ ንዓታቶም ኣብቲ መስመር ዝመልስ መንግስቲ እውን የለን ኣብቲ ኣምሓራ ዝበሃል። እዚ ድማ እዚ ስታሊን ዝበሃል ትግራዋይ ስለ ዝበለ ይኮንኩን ከም ዝብለኩም ዘለኹ ካብ ውሽጢ ቤተ መንግስቲ ናይ ኢትዮጵያ መሊቑ ዝወፅእ ሓበሬታ ቅድሚ ሕጂ ኢሎሞ ኣብቲ ክልል ኣምሓራ እቲ መንግስቲ እቲ ፌደራል መንግስቲ ናይ ምምሕዳር ኣቕሙ ኣዝዩ ስለተዳኸመ ኣብቲ መንግስቲ እቲ ፋኖ ዝያዳ ዘመሓድር ዘሎ ክንብል ንኽእል ዝብል ምስጢር ወፂኡ ነይሩ። ኣብዚ እውን ኣምፂአልኩም ነይረ። ስለዚ እቲ መንግስቲ ፌደራል መንግስቲ ኣብ ውሽጢ ዓዱ ኣብ ክልል ኣምሓራ ከመሓድር ዘይከኣለ እዩ ኣብ ወሽመጥ ኣብ ባብኤል መንደብ ከይዱ ንዓለም ከስግእ ዝሓስብ ዘሎ። ኣይ ቲንክ እዚ መንግስቲ እዚ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣተሓሳስባ ናይ ብሓቂ ዘገርም። I think ምናልባት ነፍሶም ስለደይፈልጡ ድዩ ሪያሊቲ ቼክ ስለደይገበሩ ድዩ ወይስ ንፈኸራ ክጥዕመሎም ኢሉ ብዙሕ ምክንያታት ክትበል ትኽእል ኢኻ። ሓደ እዚ እዩ እቲ ድኽመታት ናይቲ መንግስቲ ፌደራል ዘሎ ንኤርትራ ዳሓን ግደፍዋ ኣብ ውሽጢ ዓዱ ዘጋጥሞ ዘሎ ፀገም ሓደ ብሓደ ከምፅኣልኩም እየ። ኣንሕና ካ ኣይኮንና ንፀገም ንብሎ ዘለና ዓበይቲ ክኢላታት ኢትዮጵያውያን ናይ ብሓቂ እዚ መንግስቲ እዚ ነዛ ሃገር እዚኣ ንሱ ክቕየር ጥራይ ደይኮነስ ነቲ ሃገር ንሓዋሩ ከምዘይ ትዕረ ዝገብር ከም ዘሎ ብቁጠባ ብኩሉ ነገር ሕጂ ክንርኢና። ሓደ ካብቲ ኣብዚ ኩነታት እዚ ኣዛረበ ኮይኑ ዘሎ ኩነታት እንታይ ኣሎ መሲልኩም? ክልተ ነጥብታት ኣለዎ። ሓደ ጉዳይ ናይቲ ማይ ናቶም ናይቲ ናይ ግዳይ ናይቲ ኣባይ ግድብ ዝብሎ ወይ ዲጋ ናይ ኣባይ ምስ ግብፂ ኣይተሰማምዑን ኣለዉ ኣይተሰማምዑን ኣለዉ ክንብል ከለና ግን እንታይ ማለት እዩ ትደይ ምስምማዕ? መጀመርያ እቲ ናይ መበል 4ይ ደረጃ ዝነበረ ሽምግልና ናቶም ብዘይ ፍረ ከም ዝተበተነ እዩ ዝንገር ዘሎ። what happened there? እስከ ንሽተይ ንስማዕ። More plans for more dams on the. Are you still considering this matter as a sovereignty matter to Ethiopia and nothing else? And what about the future plans on other dams? Well, Ethiopia has future needs. Current needs, 65 million people are without electricity. But if you go further downstream, 100% access to electricity. Hydropower is one of the solutions. So ሓደ ካብቲ ኢትዮጵያ ብተደጋጋሚ ተምፅኦ ዘላ ኣርጊመንት ኢትዮጵያ ናታ ድሌታት ብፍላይ እቲ ብዛዕባ ምስ ግብፂ ብዛዕባ ኒል ክንዛረብ ከለና ኢትዮጵያ ናይ ሕጂ ድሌታታት ናይ መፃኢ ድሌታት ኣለዋ። እሱ ድማ ዝበዝሐ ልዕሊ 50% ህዝቢ ኢትዮጵያ ኤሌክትሪክ ኣክሰስ ናይ ኤሌክትሪክ የብሉን። ስለዚ እቶም ዝምግቱ ዘሎ ኣንፃርና ንግብፂ ማለት እዩ ብተቐታ 100% ናይ ኤሌክትሪክ ኣክሰስ ዘለዎም ሕብረተሰብ ከምኡ ድማ ካብ መመንጨውቲ ሃይድሮ ኤሌክትሪክ ፓወር ዘለዎም ኣብ ዲጋ ኣለዎም ኣብ ኣስዋን ካብኡ ድማ ኣመንጭኦም ዲጋ ይጥቀሙ እዮም። ስለዚ ከምኡ ክንጥቀም ንህዝብና ከነገልግል ቁጠባና ንከነገልግል ንሎምን ንፅባሕን ክንሓንስብ ግዴታና እዩ እናበለት ኢትዮጵያ ትምጉት ኣላ። you see, this is the problem with these people. ኣብ ጉዳይ ናይ ዲጋኦም ክኸውን ከሎ ነቲ ማይ ነቲ ኣምላኽ ዝሃቦም ማይ ንግብፂ ንኸይከይድ ይማጎቱ ኣለዉ። for some reason ኣብዘይ መሬቶም ንዘሎ ማይ ግን ናትና ኢሎም ይዛረቡ ኣለዉ። እዮም ሎ that's why ድማ ኢንተርናሽናሊ ኣክሰፕታንስ ንኽረኽቡ ፀገም ዘለዎም ኣብዚ እዋን እዚ። ምክንያቱ ሓንቲ ካብቲ ኣብ ቀደም ክዛረብ ከሎ ኣብ ጉዳይ ናይ ኢንተርናሽናል ኣፌርስ ኤርትራ ሙሉእ ደገፍ ናይ ኢትዮጵያ ነይርዋ ይብላ ኣሎ። ኣይ ዶንት ቲንክ ሕጂ ከምኡ ዘለዋ ኤርትራዊ
ግብፂ ድማ ነዚ ፈሊጣ ኣላ ምስ ሱዳን ሽግር ከም ዘለዎ ፈሊጦም ኣለዉ ምስ ሶማል ሽግር ከም ዘለዎም ፈሊጦም ኣለዉ ምስ ኤርትራ ሽግር ከም ዘለዎም ፈሊጦም ኣለዉ ስለዚ they have enough resource ኣብዚ እዋን እዚ ነታ ኢትዮጵያ በማሕንቆ ክሕዝዋ ቁጠባዊ ክራይሲስ ኣለዎም ሽግር ኣለዎም ፖለቲካዊ ፀገም ኣለዎም ፀጥታዊ ፀገም ኣለዎም ነዚ ኩሉ ተጠቂሞም ከመይ ገይሮም እቲ ፕሮጀክት ከምዘይ ውዳእ ክገብሩ ከም ዝኽእሉ ግብፃውያን ከይደቀስካ ተሓልሞን ክትፈልጦ ትኽእል ጉዳይን እዩ ንስማዕ እስኪ ሕጂ እቲ ሽምግልና ፈሺሉ ኣሎ ግብፂ ድማ ፈፂሞም ኣይተሓጎሱን ኣለዉ If you take drinking water, about 25 million people are without access to clean water in Ethiopia. We have to drink water. We have to treat and then provide solution for our people. We cannot continue to migrate everywhere in the world. We have to really produce adequate food, supply adequate water, supply... كل زبلو زلو جيجا مالتها يكونن. زي كل زبلو زلو جيجا ويسعتت كبحال يكلنيو سلامتاي قبوميو مسلوميو بحروميو نساتهم دما نبزلي ومنقدك خدو كتقامولي خوليوم اتحتو زلو جن اذا هاجر ديا دبلوماتيكلي فيل تقبر سلازلايا enough partners يبلان نتزبلو زلو كنتات كحجزوم زخل بريزنت ناي ግብጽ حدش ተመሪጽ ኣሎ 6 ዓመት ኣለዎ ነቲ ህዝቢ ክእምን ድሕሪ ኮይኑ ናብ ስልጣን ክቕጽል ተኮይኑ one of the biggest ንኹሉ ግብጻዊ ኣብ ሓደ መስመር ልክዕ ከምቲ ናይ ቀይ ባሕሪ ኣብ ዝጉስጉሶ ዘሎ ንግብጻውያን ድማ ኣብ ጎኑ ከምጾም ተኮይኑ ዓብዱልፈታሕ ሲሲ እንታይ ይገብር ዘሎ ጉዳይ ናይ ኒል እዩ ግብጻውያን ብኒል በፍጹም ክጫ ጥርጥር የብሎምን ስለዚ he knows ኣብ ስልጣን ንኽጸንዕ እንተር ኮይኑ he will use the tactic ሱ ድማ ጉዳይ ናይ ናይ ዝዲ ጋዚ ኩነታት በቲ ምስ ብቀይሕ ባሕሪ ዓቢ ማለት እዩ ብቀይሕ ባሕሪ ምስ ኤርትራ ምስ ሶማል ምስ ጅቡቲ ዘይ ጽቡቕ ፊሊንግ ከም ዘይህልዎም ገይሩ ኣሎ ምስ ሱዳን እውን በዚ ድማ በዚ ኣባይ ዲጋ ገይሩ ድማ ምስ ግብፂ ሽግር ፈጥራ ኣሎ ስለዚ ብኩሉ ፍሮንት ብኩሉ ገጽ ብደቡብ ምስ ኬንያ ከም ዝበልኩኹም ህልኽ ናይ ስልጣን ወይ ከዓ ናይ ኢጎ ናይ ከመይ ገይሩ ሩቶ ልዕለይ ተቐባልነት ኣለዎ ዝብል ከዓ ምስ ኬንያ ጽገም ኣለዎም ዲፕሎማሲ ናቶም እውን ጽቡቕ የለን ስለዚህ 360 زهاجر زيا صبغ يلا انت انكم سم صبغ زلا بزوان زي دبوب السودان هنا خن بالغل مسكالو مسكلو صبغ زمدنا يبلومن ግብጽ ድማ ነዚ ሃጓፍ ዚ ተቀምሉ ለው ኤርትራ ድማ ነዚ ሃጓፍ ዚ ክትቀመሉ ይግባእ ይጥቀምሉ እውን ኣለው that's why ምስቲ ጸገም ዘለዎ ምስ ግብጽ ጽቡቕ ዲፕሎማሲ ናይ ኤርትራ ከድልዩ ምስ ኬንያ ጽቡቕ ዲፕሎማሲ ከድልዩ ይገብርዎን ይጽዕርዎ ኣለው ከምኡ ድማ ምስ ስዑድ ዓረብ ዝግበር ዘሎ ስለዚ ሰለስተ ናይ ሬት ሴኩሪቲ ከምኡ ድማ ሪጅናል ምስ ሶማል ጽቡቕ ዝምድና ናይ ኤርትራ ኣሎ ስለዚ in generally ኤርትራ ነቲ ፖለቲካል ጌም ከምቲ ናይ ቀደም አይዞሌትድ ክትኮን ዘይኮነስ ንኢትዮጵያ አይዞሌት ክገብሮ ትኽእል ንኣቢ ብሰንኪ እንደራ ዘለዎ ብስለ ዘይብሉ ፖለቲካዊ አካይዳናቱ ኣብ ክባ ናይ ፖለቲካ ያትሎ ግብጽ ድማ ነቲ ዘሎ ክባ ካብኡ ንኸይወፅእ ኩሉ ዝከኣል ክትገብር ምዃና ርድዩ ስለዚ ጉዳይ ናይ ባዕሉ ዝፈጠሮ ሓሸውዬ መሊሱ ንባዕሉ ንኣቢን ነቲ ሲስተም ናቱን ኣብ ሽግሪ ይትወሎ ሓደ ናይ ቁጠባዊ ጸገም ክፈጥረሉ ከሎ ብኽልተ ካል መንገዲ ድማ ጸገም ክፈጥረሉ እዩ ገለገለ ኮሜንቴተርስ ንኢትዮጵያ ዝድግፍ ሓበሬታ ኣሎ ንኣብነት ነዚያ ንስማ So sad if you hear like more than 60% of Ethiopians in the rural areas they don't even have electricity and we have the Nile and Cairo, Egypt is like one of the richest countries in Africa, top 3 I believe if I'm not wrong. So they are getting what they're getting from the Nile and they're changing their lives good. As of now, they also have hydroelectric plant and that is doing well. So you see, but once Ethiopia is done and starts selling that and using that, that definitely is going to overshadow Egypt's dam, Egypt's hydroelectric, plans and all that. And I get it, even that. So حكاية بتحدى جبت كم دليتهم إلكتريك ناتو خلو إثيوبيا عيتتقم له مبال لبونا يكونن ويكا صبغ نجر يكونن كما أفريقاون حما يسمعنا فيديو نجر لنيره بتمساسالي بقمتال تاريخية إثيوبياويان كبرنا يقربا بتزي بلوم حزب سلا زخونو مرحنتك سوري إثيوبيا نقدفو تقاقيسا مرحتناي أبتناي بلصقنا زلو ربحاناي ريجن زغدسم حبرتسب تايدا نعاتاتهم كما يجروا مبسلطانهم يخدو طراي سلا زخدو زلو كال سب دماك حليلو مايكلني بفلاي ግብጻውያን بعالم درجه ناي مدنقاص حيللو مس اسرائيل زغبرو زلو زندنا دما معرباو عالم اب غنوميو ኢትዮጵያ እንደው حفكቱ ዋይም ድሕሪ مس ግብጺ اب እንታሽሙ መጽዮ ማለት እዩ ኣብ ህልኽ ተተበጽዩና ቡግተ ተበጽዩ መብዛሕቱ ምዕራባዊ ዓለም ምስ ግብጺ ክውግን ስለምንታይ ግብጺ ብዙሕ ጆ ፖለቲካዊ ሓይል ኣለዋ ለለ ኩሉ ስዊስ ካናል ኣለዋ ስዊስ ካናል ማለት በቲ ሻምቡቆ በቲ ናቶም ካናል ክትሓልፍ ትሕሪ ኮይንካ አንጻሮም ድሕሪ ዝኾነ ትገብር ኣለኻ ፍሉይ ነገር ክገብሩልካን ክዓጽውኻን ከም ዝኽእሉ ክትፈልጣለካ ልክዕ ከምቲ ሕቲ ኣብ ባቤል መንደብ ዝገብርዎ ዘለዉ ካብኡ ዝጸንዕ ድማ
ابنيو سويس كانال الله لك بعالم كعيتهم زغبروا كانال نسوم زقاصروا كيلا زلو مابو سلازي دليتهم غبر خاي يقول يم بوخت متصخلقه سلازي جبتي نزل لوم ناي جبت كنتا دما معرباو عالم بعبي يزدقفو ايثيوبيا انصار معرباو عالم دما بزناي زدي غاز كنتا تخيدالا سلازي بقاي بحري مزغرابتا صقم فتيرالا بتنيو دما بناي جبت غداي دما نمعرباو عالم كتكسرت خليا تذكرون تخرجونكم دونالد ترامب سلطان كله بلو افرس وتديغا الى نيرو دونالد ترامب اوف كورس زرباناتو عشنتي مغنياتو تديغا بروكيت جركات هرين كايا قبطي يخطف سودان يخطف مغنياتو بزح ما يسلزلو على اغلق فتري بتقين بتكن قبطي نزا حقواف ناي صتا زلو تتكيما تديغا كم زي ودا 9 عميتاوي تودي له ندي زبال كم زي ودا غبريم كان استفلالي عقفات قد محجون تذكروا تخينكم انجينير ناي تديغا تقاتيلو نيرو من قاتيلو واي فلتن يغن بزح انتتاتن طرطران الله ابو ابت كنتاتتي سلازي ايثيوبيا سبورت زغبرا تريجن نتناتا صقم كردالا زغل كحجزا زغل يلا ببوليتيكا صقم الله بصطتا صقم الله بقطبا دما حج سمعو قاليو بتزلو كنتات كونكلو مبزحتو كن بعلم زفطرو زلو صقمي عدانا ايثيوبيا كما يغبرهم زلو كم زلو سكنسمع حجي بخلت توغن كنرينا بليز لايك غبرو سبورت غبرو لسناو ዳሪዎች እርዳታና ኢትዮጵያ ለተለያዩ ማህበራዊና ኢኮኖሚያዊ ልማቶች ከውጭ ሀገራት አበዳሪዎች እርዳታና ብድር ታገኛለች። በተለይም ከሀገራዊ ለውጡ በፊት የወሰደቻቸው ብድሮች ልማትን ለማሳደግ ትልቅ ሚና ቢኖራቸውም ከፍተኛ የዕዳ ጫና ውስጥ ከተዋታል። ባለፉት 5 ዓመታት የሀገሪቱን የዕዳ ጫና ለማቃለል በተሰሩ ስራዎች ከአጠቃላይ ሀገራዊ ምርቱ ጋር ሲመሳከር 56 በመቶ ይደርስ حنتي منالبت اني اثيوبيا اديس ابا غلغله كار اثيوبيا كري خلخو ابت كتما هذا كابتنا ايكونومي صقم زلو بمنتاي تري مسلكم اثيوبيا تمعبل زله هاجريا كل زي بلاصوتات تري والله اديس ابا عند رخيتكم دارغا مبزحتو زي بلاصوتات نوحت انتايو كل كبلاي كني مبزحتو هوتيلاتيو بانكتات هوتيلاتيو اند ازي برودكتيف اسيت ايكون هوتيل سي توريزم اثيوبيا توريزم اب توريزم بتعميات مركز توريزم جن نحن هاجر سربت قوي ايكونوميكاو لو تكتمص اي حغزاني مزغبل كلغو ساكت كبافي كون اي ويل ستادي دوس ثينجز توريزم اگدا سكوان تخونه نحن هاجر قطبا اصبيقو كتير زحغزان تاي مانيفاكتشرينج فابريكاتات زخل بلاصوتات زي تريوزلهم فابريكاتات نيرو تزغون ناي سرح عدلات مفطر نيرو برودكشن كاباسيتي ناتا نفسان خدكل ندغن خسدد ليلة كله مانيفاكتشرينج نكو طبعا هاجر تواي دخلت نابزل على درجة كم تعزغل توريزم هيكونن مانيفاكتشرينج ناقبر كاو قولنا توريزم توسيخ كايو نلعلك كم تعزغل نابنا تايبلو تشاينا معرتت اب مانيفاكتشرينج ويكا فابريكاتات معبيلا تصل اب توريزم كندوي معبلتنا الله سلازي ابت مانيفاكتشرينج معبيلا لا توريزم مسوسخت له نلعلي كتكوسيا يزبها حنت هاجر ما كان تحت واي درجة نلعلق تمسخلا مجمريا قدامنا كتبه زلوا مانيفاكتشرينج ويكا فابريكاتاتيو حرشا عدنا فابريكاتات او كونالو بس كله ገንዘብ ግን ክትሪወደሎም ኣብ አዲስ አበባ ዝተኣከበ መብዛሕትኡ ኣብ ሆቴላት ኣብ ፋንሲ ገዛውቲ ገለገለ ይኮይኑ ዘሎ ከምዚ ኮቪድ ምስ ኣጋጠመ ሰብ ቱሪዝም ተገዲፍዎ ከምዚ ሕጂ ፖለቲካዊ ፀገም ምስ ኣጋጠመ ሰብ ቫኬሽን ተገዲፍዎ እዚ ኩሉ ሆቴላት unproductive ወይ ካ ውፅኢ ዘይብሉ ኣሰት እዩ ዝኸውን that's why ድማ እቲ ሃገር መሊሳ ኣብ ተፅዕኖ ናይ ቁጠባዊ ተፅዕኖ ክትኣቱ ኺላ ከምዚ ዝሪእዎ ዘለዎም ፋብሪካታት ብብዝሒ በቲ ገንዘብ ለቃሕ ፋብሪካታትን ናይ ዕዳና ቦታታትን ገለመለታትን እንደዝግበር ነይሩ ኣብዚ ዋን እዚ ኣታዊታት መሃለዋ ነይሩ ንዑና ሸጥካ ንዑና በልካ ክትከይድ ምኻልካ ግን እቲ ኢኮኖሚክ ፖሊሲ እውን እንተኾነ ብትክክል ነቲ ሃገር ብዘርብሕ መንገዲ ዲዛይን ኣይኮነን እዮም ዝብሉ ኢኮኖሚስትና አነ ትራይኩን ኮንኮም ዝብዛለው 6 በመቶ ይደርስ የነበረው የሀገሪቱ ዕዳ በከፍተኛ ደረጃ ዝቅ ማለቱን የገንዘብ ሚኒስትሩ አህመድ ሽዴ ገልጸዋል። በሌላ በኩል ከዓለም አቀፉ የአበዳሪ አካላት ኮሚቴና ከሀገራት ጋር በተደረጉ ድርድሮች የዕዳ ጫናን ለማቃለልና ለማሸጋሸግ የሚያስችሉ ስምምነቶች መደረጋቸውን ተናግረዋል። የተለያዩ ድርድሮች ሲካሄዱ ቆይተዋል። በዚህም ድርድሮች በተለይ በዛሬ አንድ ወር ባልሞላ ጊዜ የኢትዮጵያ ክሬዲተር ኮሚቴ የሚባለው የጂ20 ኮመን ፍሬምወርክ ኮሚቴ አባላት የኢትዮጵያን የሁለት ዓመት የዕዳ ክፍያ ለማቆም ተስማምተዋል ማለት ነው። ዴት ሰስፔንሽን የሚባለው ማለት ነው። በዚህም ዝሓለፈ ዓመት ወይ ንክልተ ዓመት ወይ 3 ዓመት ካብ ኮቪድ ጀሚሩ ኢትዮጵያ ሓደ ካብቲ ዝዓበየ ፀገምናታ ዝነበረ እንታይ እዩ ጉዳይ ናይ ዕዳናታ ዕዳናታ ኤክስፕሎድ ይገብር ከም ዝነበረ ንዕዳኣ ክትቆፃፀር ከም ዘይከኣለትን ብኮቪድ ዝጀመረ እዩ። ካበይ ጅምር ዝኻ ቱሪዝም ሓደ ካብቲ ቀንዲ ምንጭ ናይቲ ኢኮኖሚ ነይሩ።
ኮቪድ ንሱ ምሰንቀጾ ቡጌሪ ጀሚሩ እቲ ክራይሲስ ናቶም ስለዚ ትዕዳ መዓት ስለ ዘለዎም ኢንትረስት ሬት ናቶም ክኸፍልሎም እሱ ጥራይ ግን ኣይኮነን ድሕሪ ኮቪድ ነቲ ኮቪድ ኢሎም ዝተኸተልዎ ፖሊሲ ኢንፍሌሽን ዝበሃል ኣብ ሙሉእ ዓለም ስለ ዘምፀ ኣሜሪካ ኣብ 2022 ኣብ ታሪክ ተራእዩ ዘይፍለጥ ምድያብ ናይ ኢንትረስት ሬት ናይቲ ሰንትራል ባንክ ናይ ኣሜሪካ ቅልጡፍ ዝኾነ ኢንትረስት ሬት ኣደይቡ እዚ ድማ ናይ ዶላር ቦታ ኣዝዩ እናፀበበ መፅዩ ኩለን ሃገራት ድማ ሽግር ኣጋጢሞን ሃገራት ኣፍሪካ ድማ ዝበኣሰ ፀገም ኣጋጢሞን ስለዚ ኣታዊ ናታ በቲ ቱሪዝም ዝግባእ ከምቲ ዝግባእ ስለ ዘይኮነ ውግእ ምስ ተወሰኸ ምንሃር ናይ ዋጋታት ምስ ወሰኸ እቲ መንግስቲ ኮንትሮል ክገብሮ ይከኣለን ብካልእ ኣዘራርባ ንዝሓለፈ 3 ዓመት መንግስቲ ናይ ኢትዮጵያ ሓድሽ ፕሮጀክት ንክሃንፅ ዘይኮነ ከመይ ገይር ዕዳይ ክኸፍል ጥራይ ናቱ ስራሕ ዘሎ ኢማጂን ክንዲ ምንታይ ኤነርጂ ጠፊኢሎ ነዚ ዕዳ እዚ ንምቁፅፃር ሓድሽ ነገር ንኸፍሪ መንግስቲ ክሰርሕ ዝግባእ ስለዚ ኣብዚ ዝሓለፈ እዋን ኣብቲ G20 ዝበሃል ፍሬምወርክ እንታይ ኢሎም ንበዓል ኢትዮጵያ ዝኣመሰላ ብርቱዕ ዕዳ ዘለዋ ንክልተ ዓመት ዕረፍቲ ካብቲ ወለድ ምኽፋል ዕረፍቲ ንሃበን ድሕሪኡ ይጅምራ እንተዘየለ ክፍንጀራ ስለ ዝኾና ፌይል እንድሕር ገይረንካ ኣለቃሕ ከም ኣለቃሒሲ ኣነ ሓደ ሰብ ተለቂሕዮ ሓሚሙ እንተርእዮ ክሕክም ኣለኒ ምክንያቱ ተመይቱ ዕዳናተይ ብክጠፍ ስለ ዝኾነ ኢትዮጵያ ኩነታት ናታ ድማ ከምኡ እዩ ኣብ ከምኡ ነቲ ዕዳናታ ከመይ ጌርና ማኔጅ ንገብር እሱ ዘሎ ኤነርጂ ናቱ ኩሉ ግዜ እቲ ኩነታት ድማ ከመይ ጌርና ዕዳናትና ንኸፍል ሓግዙና ርጡና ገለ ይብሉ ነይሮም ኣብ ብዙሕ ተሓጊዞም ኣለዉ ነቲ ዕዳ እቶም ፕራይቬት ኢንቨስተርስ ከምዚ ናይ ዩሮ ቦንድ ናቶም ገዚኦም ዝነበሩ ግን ኖ ከም ዝበሃል የለን እቲ ዝግባአና ክፈሉና ዝበልዎም ኣይክንከፍል ኣይንኽእልና ኢሎም ኣብ ዲፎልት ኣትዮም ኣለዉ እዚ ብሰንኪ ናይ ዓለም ቁጠባ ዝመፀን ብሰንኪ ናቶም ፍሹል ዝኾነ ኣገባብ ምሕደራ ኣሎኬሽን ናይቲ ገንዘብ ዝመፀ ክንብሎ ከለና ኢትዮጵያ ስርዓት ናይ ኣቢ ባዕሉ ዝፈፀሮ ፀገም ድማ ሕጂ ስምዑ እዚ ትርእይዎ ዘለኹም ትማሊ ቅድሚ ትማሊ ነዚ ሶሻል ሚድያ ናይ ኢትዮጵያ ዓብሊሉ ዘሎ እዩ ሓደ ካብቶም ናይ ልምዓት ባንክታት ናይ ኣፍሪካ ባንክ ልምዓት ኣፍሪካ ዝበሃል ወይ ከዓ ኣፍሪካ ዴቨሎፕመንት ባንክ ዝበሃል 1.2 ቢልዮን ዝኣክል ኢንቨስትመንት ኣብ ታሕቲ ዘለዎ ጠጠው ከብሎ ከም ዝኽእል ይዛረብ ኣሎ ስለምንታይ ከስከ ናቱ ኣባላት ናቱ ሰራሕተኛታት ኣገደሲ ዳይሬክተርስ ብፀጥታ ናይ ኢትዮጵያ መጀመርያ ዓመታዊ ክኸፍልዎ ዝግባእ ኢትዮጵያ ክኸፍሉ ክብሉ ብልሽውና ዲ ተገይሩ እቲ ገንዘብ ናብ ካልእ ቦታ ከም ዝኸደን ናበይ ከም ዝኸደውን ርግፀኛ ኣይኮነን ፀኒሖም ድማ ነቶም ሕቶ ዘቕረቡ ኣባላት ናይዚ ባንኪ ብፀጥታ ሒዞም ብዘይ ሕጋዊ መንገዲ ወላ ገበን ተገይሮም እውን ክትኣስሮም ዘይትኽእል ናይ ዲፕሎማቲክ ኢሚዩኒቲ ወይ ከዓ ዲፕሎማስያዊ ምክልኻል ዘለዎም ወሲዶም ኣሲሮም ኣሰራጢዮም ድሕሪኡ ብጠለብ ናይቲ ፕሬዚደንት ናይቲ ባንክን ካልእን ብዝገበርዎ ጠለብ ካብ እስር ቤት ክወፁ ኢሎም ስለምንታይ ከምኡ ኮይኑ ንዝብል ስፔሻል ሚሽን ንዑ ኢንቨስቲጌሽን ንክግበር ምስ ሓተቱ ድማ መንግስቲ ኢትዮጵያ ዝኣክል ምትሕብባር ክገብር ስለዘይከኣለ እንታይ ገይሮም ኣለዉ እዚ ባንክ ልምዓት ኣፍሪካ ኢንተርናሽናል ስታፍ ናቱ ካብ ኢትዮጵያ ንክወፁ ኣዚዝ ዘሎ ስጥራይ ዘይኮነስ ናቱ ሼር ሆልደርስ ናቱ መሻርክቲ ኢንተርናሽናል ኢንስቲትዩሽንስ ፀጥታዊ ኩነታት ናይዚ ሃገር እዚ ንክትነብረሉን ንክሰርሓሉን ምቹእ ኣይኮነን ብምባል ንሳቶም እውን ኣባላቶም ከምኣቶም ክስዕቡ ይኽእሉ ትካላት ካልኦት ኮመርሻል ትካላት ወይ ከዓ ትካላት ናይ ኢትዮጵያ ኣብ ኢትዮጵያ ዝነበሩ ናይ ዶላር ፀገም ስለ ዘጋጥሞም ሓደ ብሓደ ይወፁ ኣለዉ ኢለ ብዙሕ ግዜ ከም ዘምፅአልኩም ነይረ ኣብ ብሉምበርግን ኣብ ካልእን ዝወፀ ኣብ ሮይተርስን ዝወፀ ሕጂ ድማ ሓደ ዓብይ ኣገዳሲ ዝኾነ ባንክ እዚ መንግስቲ እቲ ስርዓት ናይ ኣቢ ነዚ ጉዳይ እዚ ምስቲ ባንኪ ይምህን ኢሉ ክፈትሖ ዝኽእል ዝነበረ እዩ እንተኾነ ኣብ ከምኡ ሙድ ስለ ዘየለ ሓደ ሃገር ካክዓኑ ከሎ ብኩሉ መንገዱ ስለ ዝዓኑ እዚ ኩነታት ንሪኦ ዘለና ምልክታት ናይ ምዕናው ናይ ሓደ ሃገር እዩ ወይ ድማ ምልክታት ናይ ሓደ ምዕናው መንግስታዊ ሓይሊ እዩ ምናልባት መንግስታዊ ሓይሊ እዚ እንተዘይተተኪዩ ወይ ካልእ ነገር እንተዘይተገይሩሉ ኣውት ኦፍ ኮንትሮል እናኾነ ይኸይድ ኣሎ ካልእ እውን ነቲ ኢትዮ ቴሌኮም ዝበሃል ኢንቨስተርስ ይዕድሙ ነይሮም እታ እንኩ ሕራይላ ዝነበረት ሳፋሪኮም ትበሃል እውን ከምቲ ዝድለ ደገፍ ይግበረላ ስለዘየሉ ካብቲ ሃገር ክትወፅእ ትደሊ ከም ዘላ ዝገልፅ ሓበሬታ ኣብ ትዊተር ወፂ ኢሎም ስለዚ እንታይ ኢና ንርኢ ዘለና እዚ ሃገር እዚ ፍሮም ዴይ ቱ ዴይ ዲክላይን እናገበረ እናንቆልቆለ ይኸይድ ኣሎ ዕዳናቱ ኣዝዩ ብዙሕ ኣሎ ምናልባት እዚ ናይ IMF 3.5 ቢልዮን ሓገዝ ተዘይረኺቡ እቲ ኢኮኖሚ ኦቨርኦል ኤክስፕሎት ክገብር ዝኽእል ምዃኑ ዝዝከር ኮይኑ ኣብ ኣሕመድ ግን ካብ IMFን ወርልድ ባንክን ትልቅሖ ካብ ኣዴኻ ትልቅሖ እዩ እናበለ ዕሽነት ዝመልኦ ዘረቡ ወይ ድማ ምትላል ዝመልኦ ዘረቡ ትማላ ኣብ ዝሓለፈ ቪድዮ ገይረልኩም ነይረ ፕሊስ ከይድኩም ስምዕዋ ብዛዕባ ለቃሕ ናይ IMF ወይ ካልኦት ይኹን ወርልድ ባንክ ካልኦት ዓለም ለኻዊ ትካላት ከለቅሑኻ ከለዉ ስለምንታይን ብኸመይ መንገድን ከም ዘለቅሑኻ ዝገልፅ ሓበሬታ ሂበኩም ነይረ እዚ ስምዕዎ ኔክስት ቶፒክ ናተይ ብዛዕባ ናይ ዶብ ጉዳይ እዩ ናይ ዶብ ጉዳይ ድማ ኣሜሪካ
بوليتيكاوي استراتيجيك أي رقم زلنا جيركم قد حجي كوميشن نايدوب زبالوسكي نسمع نابو كي سكرنا خلنا بزيني جمر. If you look at the statement that we've made, the conclusion that I think we can say that we've come to is that the key issue for us is that Ethiopia must confirm that the Boundary Commission decision is final and legally binding, and it must be implemented fully according to the stated and agreed timetable. So كم تري وطناكم كم تسمعوا وطناكم بتكونتات نايتي سممع تمنقسنا إثيوبيا كم تزدلي يتحبابر كم زي نبري ذكر كوينو أبز حلفة فيديو جير لكم نيري ناي أمريكا country تي integrated country strategies بحال عمتاوي زوج policy ناي foreign تي منيستر بدأتو تعين أمريكا دوتو استراتيجي ناي أمريكا زقلت ما updated كويني لكم أبز حلفة قلت لكم نيري قد مسلسة معالتي قد مربعة معالتي قلت عصرت شو عدت نوفمبر سوري قد مورحي قلت نوفمبر ورح عصرت حادي قلت عصرت شو عدت أبديت الزخونة استراتيجينا نزارب زلنا سلازي أبت استراتيجي نساتهم كيرو مزلو خنرينا زي ما مسناي لما تعاون مستناي دوب محنس عاتن قال ملا نبلو زلنا أتعايزناون كريو سلازل زلهم سو أبزي أنت أوروبا حبرات دمام سو confusing زقبر الرأي سلازلو أبزيا تن framework ناتو mission goal هذا قطر هذا الوزن لنتايو support regional peace and security أتي mission الأمانة أتي أمريكا دبلوماسي أبيرترا ويا بترن أفريقيا أنتايز بلزلو ني أبيرترا بفلاي أبتزو بازلو سلامن رقعتن نمحيال قدامي كابت mission نايتي diplomatic mission ويكاتنا أمريكا استراتيجية أبتزو باسيو سلازي نيرترا أتتقبرو زلا proactive كمزي تجديدا ده يكونس تبغسوتات بعلا وسيدا تبغسوت قبر زلا أكل نايتي إيجاد مخانطر ده يكونس قداينا السودان خفتح قداينا الصومال أبزي تقصواني يمكن أب قداينا الصومال تسعته زلا صبوك يرمي عزبوا له مغنياتو صومال كابت زنبرة تعطي حبرة أفريقيا زنبرة حيلي ويكا يونايتد نيشنز زنبرة حيلي يوت سلزلو إثيوبيا أدما أكعب سلام ناتا سلزوت يتحجر بعض الشباب أبكالس أجمع خيتاتو إيرترا مجمري حمشة شهد حرد ما كندي أسلتنا بخلو سددته أمريكا تعزب الله نزي جن كزاربو نيرترا كريديت كبوا نفعتك بالوايد اليوم أب استراتيجياتهم جن أب قمت عتيله لازم نقص إيرترا سقط له بسومال أب السودان لعلو كله ريوم ملو ولا ونا بيتبيع ونتغني نتي ناي هو حت هايلي مسائلات كنت كسينا زبالو ناي شعوز نبرة منيس قدات وصعينا أمريكا مايك بومبيو كونينويو أمباسادر ناي إثيوبيا ناي أمريكا بإثيوبيا زنبرة كونينويو سلازو كلهم كونينوميم إيرتراز قبرت تقبر ملسون يفلت ويم جن حتى سلازي زارب استراتيجياتهم بحسوس تمركزي أنت على إيرترا سلازو خانة نيرترا كونينوم الجداوريدو مالتشو أبزوان إذا كنت أقول له إيرترا تخطلو زلا أبناء السلام هو أبتزوباتي بتعمي كم زدقفون So, كنكتلنا قدامي تيرينا نيرنا قالي تدما promote the Eritrean government's positive support on the regional-led peace and security كمدما نتيب من سيرترا proactively زوجو زلو كنتات نعوك ندقفنا بلو كالاي كم كالاي تقيسهم زلو mission goal كال وترخلت دما بزتري ولهم promote economic development fundamental human rights and democracy سلازم كل جزء أمريكا الديمقراطية بوش مكبار الديمقراطية أجندة نمتكبار زيادة خندفعل له خمسلنا يزبل زلو سلازي promote inclusive economic growth and regional economic integration ده دور بحكي نا economic growth عند كلامه كسب كندوزا قدسهم مستناي منجس إيرترا أو يوزلو sustainable development energy agriculture health and other economic fields نابلون أبون كحجزهم زليو حنت كابوت قيسهم مازلو national service program returns to 18 months حركة استراتيجي ناتهم ويكا ميشن ناتهم نتي حجرا وقلقلوت ناب 10 شهور من تعمد تغلال حجرا وقلقلوت تطاو قبل زبل علامة كم زي بلهم تايدا ناب 10 شهور من تعمد كملسكم زلو أنو ناب 10 شهور من تعوارح كملسكم زلو أبزوان زجن مودة تازي بلو
ኣገልግሎት ከም ዝኾነ ይብልሉ ሳልሳይ 2.3 ድማ ነቲ ናይ ኤምባሲ ስራሕ መንግስቲ ኤርትራ ኣብ 2022 ድሕርቲ ንፕሬዚደንት ኢሳያስ ክሳብ ዝመውት ክንፅበይና ነቲ መንስተይ ክንሕዞ ክንፍትን ኢና ዝብል ኣብቲ ናቶም ከምዚ ዶኩመንት ምውራዶም መንግስቲ ኤርትራ ነቲ ናይ ኤምባሲ ፅልዋ ኣብቲ ኤምባሲ ናይ ኣሜሪካ ዝግበር ዝነበረ ኩሉ ዓፂዎ ከም ዝነበረን ንሱ ንክኽፈት ክፅዕሩ ምዃኖምን ኣብ ሳልሳይ ድማ again ምሳት ተኣሳሰርያ foster strong relations ከምዚ ምስ ህዝቢ ኤርትራ ከምኡ ድማ ናይ ኣሜሪካ ባህልን ክብርታትን ናብቲ ህዝቢ ንምእታው ክንፅዕር ኢና ይብሉ ኣብዚ እንታይ ይብሉ ብሰፊሑ ኣብ ድሕሪቱን ኣሎ ኣብ ደገ ዘሎ ህዝብና ኣብ ጎንና እዩ ዘሎ ፀገም የብልና ነታ ውሽጡ ዘሎ ግን ነቲ ናትና ባህሊ ናትና ክብርታት ብፊልም ድዩ ብሙዚቃ ድዩ ብካልቸር ድዩ ብገለ ጌርና ከነተኣታተወሉ ኣለና ምክንያቱ ህዝቢ ናትና ቫልዩስ ናትና ክብርታት እንድሕር ኣትይዎ ነቲ ናትና ምሕደራ ነቲ ናትና መንግስትን ንምድጋፍ ፀገም ክህልዎ ኣይኮነን እዚ ድማ ንነዊሕ ዝተሰርሓሉ እዩ ሓደ ሶፍት ፖሊሲ ናይ ኣሜሪካ ሆሊውድ እዩ ብፊልምን ብገለን ጌርካ ንሰብ ብሙዚቃ ብፊልም ጌርካ ከመይ ጌርካ ንሕብረተሰብ ናይ ኣሜሪካ ትዝበለፀ ምዃኑ ኣሜሪካ ንዓለም ከተጥዕን ትፅዕር ምዃና ተእምኖ ዝብል ፊሎዞፊ ናቶም ኣብዚ እውን ንሪኦ ኣለና እቲ ኤምባሲታት ናቶም ድማ ብገለመለ ብሲነማ ድዩ ብቲያትር ድዩ ገለ ገይሩ ጣልያን ከምኡ ገብሩ ናይ ፍራንስ ከምኡ ይገብሩ ኩላቶም እዚኦም ህዝቢ እዚኣቶም ፅልዋናቶም ኣብ ዓድና ንምእታው በቲ ኤምባሲ ናቶም ገይሮም ዝሰርሕዎ እዩ ኣሊያንስ ፍራንስ ድዩ ናይ ብሪቲሽ ካውንስል ድዩ ገለመለ እዚኣቶም ኩላቶም ፅልዋ ናይተን ሃገራት ኣብቲ ህዝቢ ንምስራፅ ብኡ ገይሮም ድማ ናቶም ዕብለላን ናቶም ረብሓን ኣብቲ ፖለቲካዊ መንገዲ ኣብ ቁጠባዊ መንገዲ ናይቲ ሃገር ንኸሳልጡ ዝጥቀምሉ እዩ በተመሳሳሊ ኤርትራ እዚያ ከስምረልኩም ኤርትራ በመንገዲ ኤምባሲታታ ገይራ ሃገራዊ በዓላት ንኸይትገብር ግን ይዓፅዎ ኣለዉ ይሲ ትዳብል ስታንዳርድ ናቶም ንሳቶም ኣብቲ ውሽጢ ዓዲ ድሌቶም ንክገብሩ ክፍቀደሎም ይፅዕሩ ኣለዉ ንዘበናት ድማ ይፍቀደሎም ነይሩ ኤርትራውያን ኣብቲ ካልእ ሃገር ንኸይገብሩ ግን ክዓፁ ይፅዕሩ ኣለዉ እቶም ብርጌድ ንሓመዱ ዝበሃሉ ሕጂ ኣብዚያ ኣብ ምዚ ናይ ሎሚ ኩነታት ራብዐይቲ ድማ ናይ ኣሜሪካ ዜጋታት ኣብቲ ውሽጢ ዓዲ ዘለዉ ከመይ ጌርካ ትሕግዞምን ናታቶም ትሕግዝን ዝብል ፊሎዞፊ ኣለዎም እስኪ ብዛዕባ እዚ ኩነታት እዚ እንታይ ይግበራሉ ብወገን እቲ ኤሮጳዊ ሕብረት ዝገብሩ ዝኽተሉ ዘሎ መንገዲ ንስማዕ President Getachew Reda in Tigray. So what we have in the European Parliament, our positions were very, very clear about the withdrawal from the troops from in the north, the Eritrean forces, and we had also one demand, and you evoked it. ናይ ብሓቂ ዝሕዝን እዚ ናይ ቅድሚ ሕደት መዓልትታት ኤሮጳዊ ሕብረት ነቲ ውዑል ኣልጀርስ ከነተግብሮ ኢና ከምቲ ትበሃል ዝነበረ ብሰንኪ ኢትዮጵያ ተጎናዲቡ ከም ዝነበረ ድሒሩ እውን እቲ ኮሚሽን ናይ ዶብ ናይ ክልቲአን ሃገራት ዋላ እኳ ብኣካል ተዘይተሓንፀፀ እቲ ዶብ ከም ናይ ካልኦት ዓለማት በቲ ኮኦርዲኔት ዝበሃል ብኡ ከም ዝተሓንፀፀ ናይ ኤርትራ ዶብ ምስ ሱዳን እውን ኣብ መሬት መንደቕ ኣይኮነን ተሰሪሕሉ ዘሎ ምስ ጅቡቲ እውን ከምኡ ስለዚ ብኮኦርዲኔት እቲ ዶብ ናይ ኢትዮጵያ ድማ ከምኡ ምዃኑ እዩ ዝንገር ስለዚ ሰራዊት ናይ ኤርትራ መንግስቲ ኤርትራ ነዚ ዘረባ ዘውፅዎ ናይ ኤሮጳዊ ሕብረት ኣብ ትግራይ ከይዳ ዝበለቶ እዩ ነቶም ተጋሩ ንምሕጓስ እዩ ክኸውን ዝኽእል ምክንያቱ ሳቶም ከምኡ ዝብል ቃና ስለ ዘለዎም መንግስቲ ኤርትራ ድማ ብመንገዲ የማነ ገብረ መስቀል ገይሩ ተሪር ዝኾነ መግለፂ ሂቡ what has become a pattern of these days ኤሮጳዊ ሕብረት ከምኡ ናቱ ዴሌጌሽን መመፂኦም ኣብ ትግራይ ክኸዱ ከለዉ ዝብልዎ ነቲ ናይ ትግራይ መራሕቲ ዘውፅዎ ንዑ ምድማፅ ፓፓጋሎ ናቶም ኮንካ ጌጋ ኣብ ሓቅነት ዘይተመርኮሰ ክሲ ኣብ ልዕሊ ሰራዊት ኤርትራ ከምኡ እውን ኣብ መንግስቲ ኤርትራ ዝግበር ሕጂ እውን ከም መቐፀልታ ናቱ እዚ ናይ ኤሮጳዊ ሕብረት ዝገበሮ እሱ ምዃኑ እዚ ወኪል ናይ ኤሮጳዊ ሕብረት ባይቶ ኤሮጳዊ ሕብረት ኣብ ትግራይ ኮይና ዝበለቶ ንዑ ዝሃበ መግለፂ እዩ ኤርትራ has impeccable track record of adhering to international agreements ተብላሎ ኤርትራ ዘይነቃነቕ ተሪር መርገፂ ኣብቲ ዓለም ለኻዊ ሕግታት ንምትግባርን ንምስማዕን ንምትግባርን ከም ዘለዋ ህወሓት ብተደጋጋሚ ንኣልጀርስ ኣግሪመንት ብቅድሚ ዓለም ተቐቢልናዮ ብምባል ብድሕሪ መጋረጃ ግን ብዙሕ እንቅፋት ገይሩ ኣብ ልኡላዊ መሬት ኤርትራ ንዓመታት ንዝተቐመጠ ሓንቲ ደቂቕ ክትዛረብ ዘይከኣለት ንናይ ኤርትራ ምቅዋም ግፍዕታት ይፍፀም ኣሎ ኢላ ናይ ኤርትራ ክትከስትስ ግን ፀገም የብላን ልክዕ ንሳብ እዛ ሰብ እዚኣ ኣብ ኤሮጳዊ ሕብረት እዛ ወኪል ናይ ኤሮጳዊ ሕብረት ኣብ ትግራይ ኮይና ከምዚ ክትዛረብ ከላ ሶሪ እዛ ወኪል ናይ ኤሮጳዊ ሕብረት ኣብ ትግራይ ኮይና ከምዚ ክትዛረብ ከላ ኣብ ኣምሓራ ድሮን ናይ ኣቢ ሃሪሙ ነይሩ ሰብ ብዙሕ ኣዛራቢ ኮይኑ ነይሩ እቲ ሂማን ራይትስ ናይ ኢትዮጵያ ድማ ብዛዕባኡ መግለፂ ውፅኢ ነይሩ ንዑ ግን ክትኩንኖ ድያ ኖ ብዛዕባኡ ትዛረብን እያ እንታይ ዳ ናይታ ኩሉ ግዜ መህደምን ኣይክሶም ንዝኾነት ኤርትራ ግን
ብዛዕባ ክትዛረብ ኣብ ሕጊ ክቐርብለዎም ጆኖሳይድ ፈፂሞም ብለው እቲ ኣብ ትግራይ ዝፈፀመ ኣብ ኦሮሞ ዝፈፅም ዘሎ ኣብ ኣምሓራ ዝፍፅም ዘሎ መንግስቲ ናይ ኣቢ ግን ብዛዕባ ክዛረበ ይክሉን እዮም እቲ ዳብል ስታንዳርድን ሓሶትን ሂፖክራሲናቶም ድማ ኩሉና ክርዳእ ኣለና ንሕና ኤርትራውያን ክንርድኦ ኣለና ናይቶም ካልኦት ቀሲልና ነረኻኽበሉ ደንበ ተቃውሞ ከንታይ ይብል ኣሎ ዝወርሕ ሕጂ ኣልጀርስ ትብል ከዓ መፅያ ኣላ ሕጂ ኣልጀርስ ዶብ ናይ ተሓንፀፅ ካብ ሸዋ ነጆና ክንሕንፆ ካብቲ ነበርዎ ካብ ጎንደር ዲና ክንሕንፅፅ ካብ 4 ኪሎ ዲና ክንሕንፅፅ ማለት ሒሶም ኣትዮም እዮም ኣልጀርስ ትሕተታ ዝነበረት ምስ ኣብይ ኣሕመድ ኮሸምሸም ከይበልካ ሰብኣይ ኮንካ anyway እቲ ዘረባ ብካል እውን ክምለሶ ኢና ተመሳሳሊ ኣብ ካል እውን ኢንተርቪው ገይር ነይሩ بزخوني يكون مرقتي أنصار معرابة هجرات أنصار مرحتي ناي هو واحد أنصار ناي أبيك تتعوقبل سلزيد اللي تراي تجرباناتو زقر عزلو أبزيا وين حنت تمسا سالت حتى تحتي تاتو كملس كله زبالو كنسمينا سمعتون علوي بو بيلغا فتشمو أبتي بروباغندا نايت سلاي خوينو أو تحيلو زقلت ناون علوي نزيهم زي تعارف ده حيلي تودابه حيلي غيرو زرع زجبت أبتخبابي نفاس عدول زرعي زقامت حيلي مسجبركا كلهم كعرقهم كصاح الجن كنا زلنا زي يوم أبتخبابينا زلوا جن نزيد سطتها وحسنات بوليتيكا وسمعات مجبار جن تلفنا له نعوقها سند بخالنا سددنا خبر نسرح لنا تأتينا زلنا جن ملا أبدي الله زت أنا خرج مثل بقدر إثيوبيا يكون بإثرا وجن يكون حدث العل عبي أجندة له قدر يكيح حركة أجندة خوين مزيلو إذا أجندة زي مثل لك إثراويان أبدك خوينهم زجورو زلهم قصاص مسمر جد محمد وتتححزوا زحول ما يو أفسي سلو زبل نجار له تزححلي زلوا تعالسي نوع كمر أيا زبل سووا هذه هيك دافع أوروبا هنا قالوا تعدتاتون تي نسختكم كلكم وزن وركم تي كونسرت مكياديو تنا إيكونومي جزء عن مركب دي دقة في مركب دي بس على من جدي من قصاص جميل لهم من الوقت قدر يكيح بحري نتي قصاص بركيف ده حمدو خنا نتنقل أوت ببوليتيكا ودبات أيشان زنكس أساسا نورا ودبات ون نهلاو إن حدا زيا خمل لساينا نقول لنا تعايزة خزارة بالكم سلوز دلخو بتمسها سالون أبزل لحن تناي no sorry أنا إيتي ملك ده خاطر نزلها أنا دقا فيكم كنا دقا في هجرين حزبي دقوا اسمع إحنا نكو حجرنا حزبنا نقاومنا أجر كان حزب كان قديف كان دخل تقرأ كيت كذا اللي حصل تاني حنساب تقرأ كيت كذا أبي أنا أمريكا دلوقتي تقرأ كيت كذا هو ما أتابع كو تقرأ كيت دلوقتي من بس كاب تقرأ يزر أكال كاي أمريكا زر صار أنتي تقول من يأكل مشروع يسالو سكورك من يأكلوا عبوتي سلطاني ما جمرتا نحنتي هجر زكبرا سراويت رسنا كنا نخينا دنن لعل زبلونا سراويت حزب إرترايو أب هجروم لاويت هجروم كاب آياتاتهم يكالو مقاصلتناتو وارساي زغبرو زلو أنا بتعمي يخرع عنن يحبنن مخنياتو انت هجروم أنا أبزيا أدعدي كنبر جنزب كواناجف كم دلاي جنزب بدلتات كخدم فيسبوك زلون زي اللي كزارب نعومسي صفرو ما يكوننا كنت صفرناتهم أي جبر كل أنت هاجر بحجون كجبر الله يكلمني زلع على تيوتهم كل نجارات مجايسيتاتنا كي رأيو كم قالوا أوت من سيار أجرت أنتينهم ناب قربيت هاجر زي تصدو أنا أبكرني يوم تعلم من كذا عن كون كلخو نصهم كأني جانو بقى لعلي بقى نحن أبز فيسبوك جانو زخانة سبي زبانا جانو زي كنا جانو ناي بحد إذن توم سراويت نهزب إيرتران نتال إلاويت كب حدر سمعتات زتقبل وهاجر حيزوم يخدو زلو نحن خاز طلبنا يا هاجر نفسنا لنا زهدمنا نقوله قوتنا كنا معراري أنا كم حقي سلطنة أديسي عدمن تعناني هبا نايب حقي زبلك كذا قربيتنا أب سعودية خيدو تصبوق نتاديو تصبوق وركن قلن سليموا أنا شعوها قراور بلوت نيرو بشدة إن وتدراو كداني نسمع صافو أدي صبوق أي تقبلت من تام حازات صبوق نابرا صبوق غزا صبوق ترويتوتين كم زي تخون سبعي تخون كذا تبلني أبدي أكرنتي أب إيراني ري ما جمرت سدت نسمع صافو أتي أديت الدليو غيري الحمد لله سلزي أنا إنتايو نحنا أنا حجي نفسي ما تسي سلطان حويت حزر لينبر نعسخا سلطان نفسها ما تسخا يبلي يلخون ناتي كم ود حجي أنا إني هو تيكم معراري جنزب كأري إيرو ويتعد صعبوك عدي زربة بلان
anyway كم تتريوا صنعكم ازي كونتات ناي قيح بحري اجندا مسمصه مبزحت ايرتراوي كقاومن كدغفن اندحر خوينو مجمري حجر كتللوا ስለዚህ እቲ ኣካይዳ ናይቲ ደንበ ተቃውሞ ገለገሊዮም ዝዛረብዎ ዝነበሩ ኣብሲ በዓል ዝዛረብዎ ነበሩ በዓልቲ ስልጠነ ትግራይ ትዕወት ዝብልዎ ዝነበሩ ክፈሽል ናይ ግድን እዩ ምክንያቱ ኤርትራዊ ክቃወምን ክበኣስን እንድሕር ኮይኑ መጀመርያ ሃገር ክትልለዋ ሃገር ስጋኣታ ኣብ ዘለዋ ድማ እቲ ደንበ ተቃውሞ ክቐፅል በቲ ዝነበሩ ኣካይዳ ክቐፅል ኣይክልኒ ክንደይ ካብኡ ድማ ኣነ እኮ ዝቃወም ወይ ካ ዲሞክራሲ ክመፅእ ዝብል ዘለኹ ሃገር እንተላትኒ እምበር ንሃገረይ ኣጥፊያ ኣይኮንኩን ዝብል መንገዱ ክቕይር ክኢሉ እቲ ካልእ ብዝኾነ ይኹን መንገዲ ኣጀንዳ ናቱ ናይ ሃገር ዘይነበረ ግን ምስ ኣብ ኮይኑ ከጣቅዕ ጀሚሩ ስለዚ እቲ ኩነታት ድማ ንጹር ኮይኑ ተሕቶ ካብ ተጋሩ መፅያ ዝነበረ ድማ ነቲ ቃልሲ ማኣዝኑ ንጹር ንዘይነበረ መቃሓሚት ኮይናያ ትብል ዘረባ ድማ ካብ ቦታ ዝወፀት ሕቶን ካብ ቦታ ዝወፀት ትዕዝብትን ከም ዘይኮነት ከገናዝብ ይደሊ ኣሜሪካ ድማ ኣብዚ ዋን እዚ ረጂም ቼንጅ ኢላ ተጣቅዓሉ ዝነበረት ደንበ ተቃውሞ ኣብዚ ዋን እዚ ኣሜሪካ ከምዘይዋፅኣ ስለዝረኣየቶ ነቲ ህዝቢ ክሕብር ከምዘይክእል ስለዝረኣየት እቲ ፀጥታ ናይ ቀይ ባሕሪ እውን ስለዘይተኣማምኖም ዘሎ እስትራቴጂ ናይ ኣሜሪካ ሜይቢ ናይ ግዜ ሕቶ ክኸውን ይኽእል እምበር ምስ መንግስቲ ኤርትራ ምይይጥ እውን ዝጅምርሉ ኩነታት ህሉ ኸውን ዝብል እምነት ኣለና ቢካዝ I think ከምዛ ንሪኣ ዘለና እታ ኩነታት ናበይ ገፃ ትኸይድ ከም ዘላ ዓብይ ናይ ስትራቴጂ ናይ ቆላሕታ ናይ ፖሊስን ምቅያር ኣብ ዶኩመንትናቶም ካብ ኣስፈሩ the next question is just a matter of time ምስ መንግስቲ ኤርትራ ድዩ ብኸመይ መንገዲ ክራኸቡ እዮም ብኸመይ መንገዲ ምስ ክዘራረቡ እዮም we don't know ምናልባት hopefully ትገዳውን የለኸውን ስለዚ ኣነ ምስ ኣሜሪካ ተጻበው ዘለዎ ውግእ ክልወና ኣይደልን እየ ጥንቃቐ ዘለዎ ዝምድና ምህላው ግን ኣገዳስነት ኣለዎ ይብል ሓንቲ ቪድዮ ዝረኸብኳ ኣብዚያ ራይስሙ እዛ ቪድዮ እዚኣ ስምዕዋ ድሓር ክገልፀልኩም እንታይ ምዃና My name is Robel Afewerki. I started as a student engineer 32 years ago and currently I'm in construction division and my title is a harbor engineer. I lead and supervise a team of construction managers and student engineer. As a student, this is a great place to start. To sum it up, as a student, this is a great place to start. To sum it up, I find the Port of LA is a place to learn. From the moment you come here, the student engineer, the student is just a title. They give you work that mimics a professional engineer because what you've learned, you see it in practice. It's not just a theory and it's applied and you see it. Building railroad, building wharf. It's not just a paper exercise. This is the real deal here. So I was a student engineer here in my early 2.5 years, and then I went to the Bureau of Engineering. I learned 6 years on designing wastewater pump station, and it was a good 6 years because when I came back here, that's the skill set that they needed, and I've got to use it and a smooth transition. It's always fun to work with people you know, to trust, that you could depend on. A real memory is the people. People from the last century that I worked with, they had a lot to teach, and I've learned a lot like a sponge. And I've been fortunate and blessed to have worked on many amazing projects. I worked on the Pier 400. So, እዚ ትሪእዎ ፀናሕኩም ሮቤል ኣፈወርቂ ይበሃል ሓዉ ንፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ፕሬዚደንት ናይ ሃገር ኤርትራ እዩ እዛ ቪድዮ ሓደ ሰብ ይሰዲድለይ ናይ ሃርበር ኢንጂነር እዩ ኣብ ኤሌ ወይ ከዓ ሎስ አንጀለስ ናይ ወደብ ኢንጂነር እዩ ሙሉእ ትምህርቲ ዘለዎ ኣብቲ ወደብ ድማ ንነዊሕ ዝሰርሐ ኣብ ኩሉ ፊልድ ናይቲ ወደብ ዝሰርሐ ከምኡ ድማ ሓደ ካብቶም ዝበለፁ ወደባት ናይ ዓለም ምዃኑ እዩ ዝነግር ብዙሕ ተመክሮ ከም ዘለዎ ናብቲ ወደብ ንክመፁ ናብኡ ንክሰርሑ ናብኡ ንክመፁ ዝዕድም ዘሎ ማለት እዩ ስለዚ ሓደ ናይ ወደብ ኢንጂነር ኣለና ምናልባት ወደብ ዓሰብ ኣብ ምህናፅ እንታይ ኣበርክቶ ነይርዎ ወይ እንታይ ኣበርክቶ ክህልዎ እዩ ናይ ግዜ ሕቶ ክኸውን ይኽእል በቲ ኮይኑ በቲ ግን ከምዚ ዓይነት ሓደ ዝተማህረ ተግባራዊ ተመክሮ ዘሎ ሓዉ ንፕሬዚደንት ናይ ሃገር ኤርትራ ሰብ ይሰዲድለይ እዛ ቪድዮ I'm really surprised I didn't know ሓዉ ኣብ ኣሜሪካ ኣሎ ድዩ ወይስ ከምዚ ዓይነት ትምህርቲ ዘለዎ I didn't know so this was surprising ንዓይ ማለት እዩ so ምናልባት ምስ ካልእ ዘረባ ናይ ኣብ ሓዉ ኮኔክት ክንገብራ ክንፍትን እስከ سريع أبدك كم نجار جرف مسيا بعدكم عينة أكيد يلهم قرب دخون خابزين كابتن أهايدا من لازم جداي من نور يكونكم عدو كلمة عدو قديفو هزمو قديفو صدرو قديفو مع الدين عقلا أجيب كل جزء أنا محل فما لو كنت أيو حكيو
كم تتدقق له من أربعة وسط تركب عيد الانتخاب عقل يركب كل نجار يفتح هاي بالي كيدا لحين كحسن عند أربعة دو سجلنا سريع كم نجار يركب حتى ملس ناس حتى ملس بدون لذي عدت روح أنا ترفينا دقق نبارنا دبلوي دقق تبارنا دحقوس اللي دقق فده كندا بس أمريكا بس عايش ودن فده عطيان سجل عدود قدر من السيد عدود قدر السجيل لذي إذا أنا بقونا سكف تايفت عنا خيدو عدو من راسي ترفون الناس لأن فلتنا عمله إذا ده سكف نجاراتهم بتقال جلجن أبحث جاك صبوت أبدي فرطو قدر الكعبة نجار أبدي رفون خلاص خير كله عدو وعيل وينو خطفو كله سبكا يقول لي سبك تفاعل كلنا لذي كل جزء من خارج اليوم ولا تغمى كلهم سبب لهم مكرا لهم كل سب كل إرتراوي بأدنى ذي فلانة سريع كل درجة ولا أبتدأ لو حدث كسرنا كلهم يكوي تنبل كهون من بعد كل اللي يكون خفيف وردة أي نفس هاي اللي تسمع أي حتى خاطر نجار أيضا بالليل نفس الوقت إرتراوي ذلوا عندي نايجون تقول تأتي لو أنا جون تقول تلو أنا ذا تقول لا تبصر تقول لا تقول وملو سيد الدنيا حتى وكل دنيا نحن كل بس دنيا $5 حساب الناس هذا دكتور بشكل كلي شو كم زنريو تنحنا حبوني بريزنت سياسة فوركي وروبيلا فورك زبهل جيجان تلني أرموني I think بزعبا personal life ناي present سياسة فوركي أخلاف لتوصل زي بالله أحواتو سدرا بيتو مالتيو so it's interesting كندي إيرتراويان مهورات أبدقلونا every time بزخونة بوتاتري sometimes أبز حلفة وان حنتنا إيرترا بروفيسور ناي حري يونيفرسيتي دين خوينا وتيا ناي أب ناسا زلو إنجينير تري أب فايزر أب ناي كتابة ناي كوفيد زلو ساينتيست تري بزح كفالات ناي عالمنا إيرتراويان اللو زخول عقم سب كمي جيركا أو هايدكا أب هنسات ناي هاجر كتملسات تغيل is the thing I think ناي إيرترا استراتيجي ناي مرحنات ناي بوليتيكا زد لينا مسكالوت عالموكا بسلام مسكالوت عالم بسلام كنا برتراي زد لينا نهاجرنا نمعبالكن ناي إيرتراو عقمي تمهرتو زلوو كابيتال زلوو أب كل عالم نزلو كمي جيرونا عدو كماتي يغل كمي جيرو أب عدو بوحس من قدك سر يغل بوليسو تيخا حقا تكبيركا نعو بقصال بمزمورين درفن جيركا ناس حابكا نعدو كم زاتو أب عدو كم زوفر أب عدو كم زسرح أب عدو كم زقلقل مقبار أتزعبي استراتيجين عيون كهوني قبانا بلكو زيا ناب كلهم كبس حدث يبلني بتكونتات مكيار ناي بوليسي ناي نايتا عنترنا عالم ذليو تتقبرن تبلاشون هاجر أمريكا أتمامتونا بإيرترا زغيرو يمسلو نزا حقواف زيا مزيا حجي تبقيساتا زلا مس دونالد ترامب سلطان كما تزغل يتمنقس إيرترا ريلي قلطف سخون اللو بمقبار نتي هزبي مستاف عبي قدي كتعوت تسفاي يقبر إذا دمانة حبرة سبنا عبي أقدا سنة كل وغل نابلكو نايلو مارستي أبزكو دي نفسه كفنا دما نزكونتات تقبيلو أنا خبخامي كبر كتغل ناتي ترانتاي كون غل ممهر دي كون حكيم دي كون بعلتكال دي كون نعدنا بخامي كقلقلا غل بخامي كتغمن دي كونس بخامي كقلقلا غل بخامي أكال نايلو تقونا يخل نابلنا تبوك صوتات كنوسد يمحتنا نابلكو نايلو مارس أبزكو دي ناتكم دقف لايك بمقبار شير بمقبار كومنت بمصحف أبارات نايزي channel بمخان حقزنا بالكو كسانا بتوكم يتصبغوا أبزوان زي بزحات بانكتات أب أمريكا أب أوروبا أب كالب كورنانا عالم يتفشون بانكرابت يخوننا اللو سلازي جنزبنا أب حدا بانك زي كونا أب استفلا لي بانكتات كان السقاقرو يمهتناكم كالاي جنزبكا أب بانك ولا بزح قبرو دامبر أو قف بمبال تقمية بلون سلازي أب استفلا ليو أسد كلاسس أب بركتات أب كريبتو أب كالوت عينت كم بعل ورقون إنفست هنقبرو كن كلالنا دايفرسيفيكيشن سلزد لينا سالساي دما تكنولوجي نا تغير خي كله نحنا مع ريوخ نسقم كن مهارن كن فلتو كن بقاس لنا بزح عدلات دما كفوتيهم نتقم لهم نعوك حق الزغل كورسات لنا بليز تتغاملوا وتسيد كم سالكم دمايو thank you very much عاجرنا وحور بقى خير إلي
حمدي ونس بحري عتمنيو تاريخ زرس تايكوينيو زي والعزقوس تيو وصلو نعشاقي وصلو إذا خزبس أمو تقولي زلو أمو قلبو نوى عدي عدي